سبحان اللہ جی ہو بابا جی میں حیدری یا علی جی میرا ذکر دا صدقہ ہمیشہ دکھا ہے بابا میں بات مکمل پہ کردہ رکوع سجود بھول گیا ہے قیام بھول گیا ہے علی پہ ہر نماز وچ سلام بھول گیا ہے دین دے اصول پہ احکام بھول گیا ہے آواز کربلا دا پیغام بھول گیا ہے حلال کر جو بخشیے نیاز یا علی حلال کر حلال کر جو بخشیے نیاز یا علی دے کے سر بچائی ہے نماز یا علی سبحان اللہ جی میں بابا بسم اللہ سے راضی بیٹھے ہوں اللہ راضی ہوئے اللہ دا پیارا حبیب راضی ہوئے دو ہاتھاں کروڑا سلام ہے تو سب ماتمیاں نو جواناں نو بزرگاں نو ازاداراں نو سادات و غیر سادات نو اس علاقے نے آؤ جڑا ہوندا نا نہی عن المنکر اے دا معنی ہوندا ہے برائی تو روکنا اے انہیں واجب ہے جی میں نماز واجب ہے واہ بھائی واہ سبحان اللہ اے انہیں واجب ہے جی میں روزہ واجب ہے سمجھ رہے ہو شروعات دین چودوں میں رلے کھلوتے ہیں جنہیں تولہ تبرت وجہ نا قائم انہیں امر اور نہیں تے آجا ہر شیعہ تے واجب ہے ہر ازادار تے واجب ہے نیکی دا حکم نیمنا پہلے آپ کرنی ایک دبری دول نصاب چھوڑ دے یزید یہ بسائب کتاب چھوڑ دے گناہ چھوڑیا ابو تراب چھوڑ دے سبن فقیر کرے نازی علی سبن فقیر کرے نازی علی دیکھ سر بچائی ہے نمازی علی سبحان اللہ جی ماشاءاللہ بسم اللہ بابا سبحان اللہ تقریباً ہر بار گاوے ازاداری پہ ہوئی ہر بار گاوے ماتمی ازادار اس بار گائے چھو اٹھے اٹھوگا کڑی نال کڑی جڑی رہی ہے لیکن برسر ممبر اے کالا غلاف ہے نا ممبر دا اسے غلاف تے ہاتھ رکھی کھلوتا ہے اس غلاف نو حرامی ہاتھ نہیں نہ سکتا حرامی دے آئی نہیں سکتا کعبے دے غلاف دے نہ لگوے دے نوئی ادھے نہیں اے حسین دی قائد ہے اتھے آندہ ہی ہوا جڑا حلال زیادہ ہونا ہے تے حلالیاں دا پیر علی سادات و غیر سادات دا مجمع دنا سر چاونا یا تا شیعہ نہ سڑا یہ شیعہ صدمے دائیں وقت رات دوہنی دو میں تری اکھانے سامنے دو راوت نہ چل ایک رات چڑ لے ایک دبری دور لے نصاب چھوڑ دے واہ واہ بسم اللہ شاہد میاں مولا رحم العالمین بسم اللہ بابا یا علی یا علی یا علی اللہ اکبر یا رسول اللہ یا زندہ باد مردہ باد بے شمار سبحان اللہ بسم اللہ بابا بسم اللہ بابا یا تشیعہ نہ سڑا تو سامنے کیوں سی پچھلے دور دے وچ بندے سیاسی آن تے لوٹے بنے ہیں جاننے ہو بندے تو وڈے ہوندے سیاسی کوئی ایم پی ہوئے یا ایم ایل اے ہوئے جدن وہ لوٹا بندا ہے ای عوام غریب عوام اے پچھوں تے ہو پیسہ ووٹ دیں دیتے ہیں بلے واسے تے تو شیر دے ٹپ گئی ایڈی بڑی دیاتی تینوں اللہ بڑھایا علی دی ولایت واسے
सलाम है बाबा सुभान अल्लाह सुभान अल्लाह गाजी बड़े रंग लाए दुनिया से आवन दा मकसद हो रही अपना राह भूल गया है उसे दा मोड़ डाला कि मैं बात पे करदा फैसले दा वेला आ गया दुआ पासे ना जा जेड़ा बोले रे हैदरी यार मुतमइन हो गया बाबा हर बंदे को दुआ मिल गई नियाज हुसैन पैगाम मजलिस से के जारियां खुसूसन नौजवानों सुन फरमावना याद कर हुसैन दी अजान याद कर मौला याद की जो वफा याद कर छोड़ दे फहाशिया हयान याद कर दीन पार लट गई रिदान याद कर सदके हो जावा मैं सदके हो जावा मैं सदके हो जावा जेड़ा बंदा पुरसे शामिल हो गई है पर सिर मिंबर मुहर्रम दा पैगाम दे के जा रही याद कर हुसैन दी अदान याद कर मौला याद की जो वफान याद कर छोड़ दे फहाशिया हयान याद कर दीन पार लट गए निदान याद कर दे दाद पर्दे दी आवाज आयली दे दाद पर्दे यो दे पर्दे दी आवाज बिस्मिल्लाह बाबा आवाज आयली देख सर बचाई है नमाज सुभान अल्लाह देंदा जी पर्दे दी आवाज यार मेरी अम्मा भेड़ा दिया हथ बन के हुसैन नज़ारा मिन्नत करदा इस बुरके दी हिफाजत करें मैं सदके जाऊं देंदा जी पर्दे दी आवाज आयली देंदा जी पर्दे दी आवाज आयली देंदा जी पर्दे दी आवाज आयली देख सर बचाई नमाज आयली मौला तो बड़े रंग लावे फरमाया मेंदिया वाला जीव शाला इंदा रखे सा नाम कासिम जग सदसी अमीर सुभान अल्लाह कोई बैठा है कासिम सुनने वाला हुसैनियों तोड़े बचड़ा जीवन जिक्र हुसैन तोड़े नसीब जरावे नियाज हुसैन आखिरी सफर जिस वास्ते मेहनत कर रहे हैं मैं दुआ फरमाना बाबा मेंदिया वाला जीव शाला मेंदिया वाला जीव शाला बदीता इंदा रखे सा नाम कासिम जग सदसी अमीर मेरे उते बड़ी मेहरबानी है मेरे उते बड़ी मेहरबानी है उससे बेमिसाल सुभान अल्लाह सुभान अल्लाह हैदरी या अली माँ ने हथा दबल फरमाया मेरी मखदूम फरमाया मेंदिया वाला जीव शाला करबल पुगा के मैं को नहीं लभदा हाथ गाने वाला पीछे लाश दे टुकड़े या हुसैन बिस्मिल्लाह मामा थोड़ी तवज्जो बस से मैं शुरू की जड़ा पुत्र
دے سارے سکر بنے دیئے گھر رشتہ دار مرحبا یہ ماما بہنہ دیاں تو نہیں سنا ہے تیری رات گواہ جیوے نہ پرنا آیا ویچ کربل پتا میں کو نہیں لب گیا ہاتھ گانے والا دیکھے لاش دے ٹکڑے دیا دیا کا سنبھال مجھلی مانگ یہ دیا دیا بندوال لڑیا اور میں قیدوں کے شام لگی ہے صدقے بسم اللہ بابا سیدہ